بىر-بىرىڭلارلا تىلىڭلارنى قوللىنالمىدۇق، ئىشلىتەلمىدۇق دېدىڭلار. بۇ يەردە كىم توستى؟ ئەركىن دۇنيادا كىم توستى دېمەسما؟ ھە، شۇنىڭ بىلەن؟ ھە، ھە، شۇنىڭ بىلەن دەۋەتكەنسە. نېمە بولاتتى؟ بېشىم قېيىپ ئەتىگەن يۇلتۇز كۆردۈم. بولدىما؟ خاپا بولمىغىنا ئاداش. ھە دەپ كۆنۈپ قاپتىكەنمەن، توختا، ۋەرىگە قىزىق يەر چىقىۋاتىدۇ. شۇنداق، ئەمدى قىزىق يەر چىقىدۇ ئەسلىمە. شۇنىڭ بىلەن مۇئەللىم، ئانا تىلىڭلارنى ياخشى ئۆگىنىڭلار. ئانا تىلىڭلارنى قوغداڭلار. ئەگەر سىلەر ئانا تىلىڭلارنى قوغدىمىساڭلار، باشقىلار قوغداپ بېرەلەمتى؟ باشتا ئانا تىلىڭلارنى ئۆگىنىپ، ئەنكى باشقا تىللارنى ئۆگىنىشكە تىرىشىڭلار. بولمىسا ھەممە نەرسىنى يېرىم يارتا چۈشىنىۋالىسىلەر. ھەتتا دىنىڭلارنىمۇ يېرىم يارتا چۈشىنىۋالىسىلەر. ئانا تىلىڭلارنى ياخشى ئۆگەنمىسەڭلار، ئانا تىلىڭلارنى ئۇنتۇساڭلار، ۋەتىنىڭلارنى ئۇنتۇپ كېتىسىلەر دېدى. راست گەپ قىلسام، سىلەرگە ئوخشاش يەنە ئانا تىلغا كۆڭۈل بۆلمەيدىغان يەنە بىر قەۋمنى كۆرمىدىم، دېدى. شۇنداقمۇ دېدىما؟ شۇنداق دېدى. Baksanıza, bu iki zavallılar Türkçe konuşamıyor galiba. Galiba, galiba. Bunlar Kazım Özerbakoglu'nun çalışkan öğrencileri, öykü yarışmasında kazananlar. Sen bunu daha önce duymamış mıydın? Hiç duymamışım valla. Yazık, yazık. تۈركچىنى بەك ياخشى بىلىدىكەنسەن. Estağfurullah efendim. قارىغاندا ئۇيغۇرچىنىمۇ ياخشى سۆزلەيدىغان ئوخشايسەن. Yani anlıyorum da. بۇ دېگەن تۈركىيەدە تۇغۇلغان. بىزمۇ تۈركىيەدە تۇغۇلغان. شۇنداقما؟ شۇنداق ساۋاقدىشىم. بىزمۇ مۇشۇ ساۋاقدىشىمىزغا ئوخشاش تۈركىيەدە تۇغۇلغان. ئەمما ئاتا-ئانىمىز قۇلىقىمىزغا، يۈرىكىمىزگە ئوماق بالىلىرىم، ئەجدادلىرىمىزنىڭ كىندىك قېنى تۆكۈلگەن مۇقەددەس تۇپراقلارغا ئانا تىلىمىزنى ئۇنتۇغان ھالدا دەسسىمەڭلار دەپ جېگىلەپ كەلگەن. شۇنداق، ھەرقانداق نەرسىنىڭ قەدىر-قىممىتىنى باشتا ئاتا-ئانا ئۆگەتمىسە، باشقا كىم ئۆگىتەلەيدۇ؟ راست، راستكەن، مەن بىر قاتار «ئاپا، تاپشۇرۇقۇم كېنى؟» دەپ سورىسام، «ئۆدەۋلىرىڭ چانتاڭدا» دېيەتتى. شۇندىن كېيىن ئاپام خوش بولىدىغان ئوخشايدۇ دەپ، ئۆگەنگەن تۈركچە سۆزلىرىمنى ئارىلاشتۇرۇپ سۆزلەيدىغان بولدۇم. مەنمۇ بىر قېتىم «ئاپا، كىيىملىرىم نەدە؟» دەپ سورىسام، «دولاپتا» دېگەنتى. شۇنداق، بىر قىسىم ئاتا-ئانىلىرىمىز ئۆزلىرى بىلىپ-بىلمەي بالىلىرىنى ساۋاتسىز ياكى يېرىم ساۋات قىلىپ قويۇۋاتىدۇ. تىلىمىزغا ئاسانكەن دەپ ئىستاكاننى بارداق، ئەخلەتنى چۆپ، كوچىنى سوكاك دەپ خالىغانچە ئىشلىتىۋاتىدۇ. بۇنىڭ بالىلارغا قانچىلىك زىيان بولىدىغانلىقىنى بىلمەمدىغاندۇ؟ ساۋاقداشلار، بىز نېمە ئۈچۈن 2-ئاينىڭ 21-كۈنى ئانا تىلىمىزنى خاتىرىلەيمىز، بىلەمسىلەر؟ بىلمەيدىكەنمىز. 1952-يىلى دەل 2-ئاينىڭ 21-كۈنى باڭلادېشتىكى مىللەتسۆيەر قېرىنداشلىرىمىز ئانا تىلىنىڭ چەكلەنگەنلىكىدىن، ھۆكۈمەت ئورۇنلىرىدا قوللىنىلمايدىغانلىقىدىن خەۋەر تېپىپ، كوچىلارغا چىقىپ نامايىش قىلىدۇ. ئەنە شۇ نامايىشتا ئەبۇ بەرىكەت، رەفىق، قۇتۇن ئەخمەت، سەيفۇرراھمان قاتارلىق بەش نەپەر قېرىندىشىمىز ھاياتىدىن ئايرىلىدۇ. كېيىن باڭلادېش مۇستەقىل بولىدۇ. خەلق بۇ پىدائىيلىرىنى ئۇنتۇپ قالماسلىق ئۈچۈن ھەر يىلى 2-ئاينىڭ 21-كۈنىنى خاتىرە كۈنى قىلىدۇ. 1999-يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قارار ماقۇللاپ، 2000-يىلىدىن باشلاپ ھەر يىلى 2-ئاينىڭ 21-كۈنى دۇنيا ئانا تىل كۈنى قىلىپ بېكىتكەن. كۆردۈڭلارمۇ ساۋاقداشلار، باشقىلار ئانا تىلى ئۈچۈن قېنىنى، جېنىنى پىدا قىلىۋاتىدۇ، بىزچۇ؟ بىزچۇ؟ بىز ئانا تىلىمىزنى ئېغىزىمىزدا سۆيەۋاتىمىز، ئەمەلىيىتىمىزدە ھېچ كۆڭۈل بۆلمەيۋاتىمىز. بالىلار ئىسىم فامىلىلىرىنى زىر-زەۋەر بىلەن يېزىپ يۈرسىمۇ، ئۇيغۇرچىنى بىلىدۇ دەپ ئۆزىمىزنى ئالداۋاتىمىز. ھەتتا خىتاي تاجاۋۇزچىلىرى ۋەتىنىمىزدە قانۇن تۈزۈپ قاتتىق چەكلەۋاتسىمۇ، بىز يەنىلا ئانا تىلنىڭ ئەھمىيىتىنى خىزمىتى، مەن.